اڄ گجار ته سڻان ٿو ٽن چار نمبر پهرين گجار ته ليلان ري چي ٿي وڻ لڏيو ڙي ليلان اڃا راند جا به ڪري وڻ اڪ راند جا آسرا چي ٿي وڻ لڏيو ڙي ليلان اڃا راند جا پي ڪري چي ٿي عقل وڃي ڙي ليلان اڃا آسرا پي ڪري. پچ گذار ته هي جي آيو نرنا، هي جي آيو نرنا، هو اڳي مٽي جوڙي، جي ڏکي پيو گهه وجهي، سو هلي ڏسوڙي. نرنا ڀرو، مٽي جو گارو، جيڏ جو نانگ، گهه جي نٿ. ته هي جي آيو نرنا، هو اڳي مٽي جوڙي، جي ڏکي پيو گهه وجهي، سو هلي وڃي ڏسوڙي. چوي هي جي آيو ڀرو گاروڙي، سو نانگن کي پيو نٿون وجهي، سو هلي ڏسوڙي. پچ گذار ته عمر يي چيس اي عمر ودا، اي عمر ودا کڻ تنهنجو عضوي جا، آئون عورت نه آهيان ذات جي. اي عمر ودا کڻ تنهنجا عضوي جا، آئون ذات نه، آئون عورت نه آهيان ذات جي. عضوي جا ڊاڪو، عورت کاتو، ذات جي، ذات جي بکياري. چي ٿي عمر ودا، کڻ تنهنجو عضوي جا، آئون عورت نه آهيان ذات جي. چي ٿي عمر ودا، کڻ تنهنجا ڊاڪو. کڻ تنهنجا ڊاڪون، کاء تون، آئون ڪو نه آهيان بکياري. پچي جي مٿي گذار چوٿون نمبر گذار ته چوي ٿي جنهن کي جيڏ رات ناهي، چوي ٿي جنهن کي جيڏ رات ناهي تنهن کي وکر ئي مرض آهي. جيڏ جو ڪوئو، رات قدر، وکر جو چؤنرو، مرض چڪ. چوي ٿي جنهن کي جيڏ رات ناهي تنهن کي وکر ئي مرض آهي. چوي ٿي جنهن کي ڪو قدر ناهي تنهن کي چوڻ ئي چڪ آهي.